يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الناس. Gaariidha duuba yaa ayyuhan naasu. يا أيها الناس. Eega qoodaa sadeen fixate boodan amma guutumattuu jinsii ilma namaa eenyummaanuu kan keessaanaaf haaya munaafiqni qulqulliinis munaafiqa kan ta'een jechuun mu'minni qulqulliinis haaya kaafirri qulqulliinis eenyummaanuu as keessaan ba'u akkasami duuba yaa ayyuhan naasu. يا أيها الناس. Yaa ormana jetteen yaa ilmaan aadam yaa ormana yaa'ee. اعبدوا ربكم. Yaa ilmaan namaa jennaan yaa naasee yaa'ee kan deemu hogguu deemu sossa'uu jennaan akkasi dubbii yaa'ee gariin faaninuma harkuma raasa'uu jennaan dubbiin takkanaati yaa'ee isin hin baana jetteen isin hin baana duuba yaa ayyuhan naasu yaa ormana yaa'ee munaadan aslitti silaa qayyumaa hattiin tanbiihiyyaadha silaa naasin sifas ni taa jenne haa yogguu garis jechuudha maal jennee bajali so'atu baanillee ni jedhani akkasanii aslitti immoo silaan sifuma jaayyaay yaa ormana jetteen musabbiin isaa asuma dhufa jaajjiranii. اعبدوا رب اعبدوا. اعبدوا ربكم. اعبدوا ربكم. اعبدوا ربكم jennaani rabbii keessan tokkichoomsaa duuba ibaadan tokkichummaa hin qabne ittiin tokkichoomsuu hin qabne gaa ibaadaan jedhamtu rabbii keessan tokkichoomsaa duuba gabbaraa yaa'ee. الذي. Gaari walin sabtoo man khalaqahum la yaquluuna Allah tawhid rububiyyummaan isaan gaa ni aqarraban jenna tawhid lamaan isaanii tawhid asmaa sifaat fi tawhid ilaahi didani gaariidha rabbii keessan gabbaraa jennaani rabbii keessan gabbaraa yaa tokkichoomsaa. الذي الذي. Alladii rabbiin keessan sunuu duuba. خلقكم. Ha isin uume duuba kan dhabamarraa isin argamsiise duuba. والذي. Akkana duuba jechuudha al-ijaadu min al-adami jaayyaa khalqii kana baanna التقدير تكو jedhama yaa'i الإنشاء والافتراض والابتداء جام يا ابتداء إبداع جام يا بديع السماوات المجال الذي سنو جنة خلقكم رب كيسا سنو غيس أومي والذين من والذين قبلكم. من قبلكم. warreen isiniin durallee jennaan hani uume yaa'ee. لعلكم تتقون. Mee kutiba alaykum siyaamu jedhee ofii la'allakum tattaquuna jechitti ibaadummaan cuftinuu la'allakum tattaquunaadha duuba. Kana malillee hoo warrummaan wannummaan uumummaan argamuuf hoo. لعلكم Akka kana maa khalaqtu jinna wal insa illa liya'buduuna isilma jedha. Ammas la'allakum tattaquunaadha. La'allakum akka isin jennaan tattaquuna yaa'ee. Allah sodaataniif jecha jennaan Allah akka Allah sodaataniif jecha isinillee uume walladhiina min qablikumillee uume. Isin duuba akka Allah sodaataniif jecha takka shirkii fi maasii akka eeggataniif jecha takka olaallaan haaliqa. Allah sodaatun jennaan isin irratti waajiba ittiin isin irratti akeeke jechuu warri juus jira. Ta'amiila simmataati jechuudha. Meeqa taati jennee kaafannaa sadii mire sadii jennee. Karaa takka jechuudha tarajjuma tanarratti dhiisu. Taraa takka ta'aliila ta'u. Taraa takka jechuudha ma'anaa gartee sabatiinsaa sana. Akkasii dubbiin kakkanaati yaa'ii. Gaari alladhi. Isin naadiri taraa takka kan taate sisanis. Ittiin heddummaatu malee ni jirti quraana keessatti jennee kaasaa jirra alladhi. الذي. Alladhi Allaan sunu rabbiin keessan sunu yaa'ee. جعل لكم. Haisiniif godheettiin haisiniif godhe yaa'ee. الأرض. Dachii haisiniif godhe duuba dachii haisiniif godhe yaa'ee. فراشا. Akkasii duuba ammaan tana jechuudha dachii haisiniif godhe. Dachii kana haisinii godhe duuba. Allaan suni dachii kana isinii godhe yaa'ee. Firaashan. فراشا. Firaasha kan isinii godhe ittillee takka waa faayaa'ee. Isiin takkasiiti jennaan wayyee waan akka kubbaatii miti gaayi akkasii kan isinii godhe hogguu garii mi'aata jedha hogguu garii bisaata jedhama nama jedha duuba ammaan tana bareeche yaayi gaari hedduu jira gaa gaada haasma jedha akkasani duuba yaayi wasamaa والسماء gaariidha samillee jennaan ka isinii godhe yaayi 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 maal godhe dhiiroo بناء jinsuma samiiti waliin jinsiyyaadha duuba yaayi torbannuma seena duuba yaayi binaa'an بناء saban shidaadan isuma jenna binaa'an jaaramaa hin teene ka isinii godhe sanii mazalummaan asnuma fulgoonee jenna namni jechuun jaaramaa ka isinii godhe sanii saffanillee ni jaara jaaramaa ka isinii godhe sanii etteeni takkaa'uu keenyanii etteeni ka isinii godhe sanii yaa'ee. وأنزل Godhuun taasisuu dhagaayi wa'anzala jennaan jechuun seenne jirra binaan jaaramaa takkaa'uu keenyan jechuudha saqfii jennu sanii. Gaariidha wa'anzala kani buuse sanii Allah yaa'ee. من السماء Samirraa kani buuse sanii ennaani samirraa kani buuse sanii yaayi. ماء Mee wajanna sama saqfan maafuusa jira kana maafuusa seenaa jirra gaa wal garsiisaa jirra. Gaari waan zaba kani buuse sanii etteeni mina samaa samirraa kani buuse sanii maa'an ماء bishaan kan buuse sanii tamiina jechuudha tamiina ijaa jedhani bishaan kani buuse sanii mawahi jedhan. فقلبت الواو لتحرك وانفتان ما قبلها ألفا يجب فصار ما هنتهيت فايتما حرفان خفيفتان فقلبت هاء وهمزة دي فصار ما أنيت يوهن ما يمرتب مسكن بالعطش حجازة بشمني أصلتي يوهن كانت بشمني تبقى عدي أنا عايزين أكبر بعد وأنا جايبة تجرح حادة تسأل ما لي بشمني جيتي ها فأخرج haa inni nun sunu maqaa isa kanaati muraxabummaa keessatti yaamamee malee musakkinummaa fi wantoota kaan hin qabu. Haa akkas. Wanzalna min as-samaa'i maa'an tahuuraa jedha ammas sanis hin qabu. Wasakhaa. Aya akkasani duuba. فأخرج Haayee fa'akhraja kan baase sani duuba. به Sababaa bishaan saniitiin jennaan kan baase sani yaayi. Bishaan saniin baasen jennu gaayi. Sababaa bishaan saniitiin kan baase sani yaayi. من الثمرات من الثمرات يتين ثمرات الرغبات سني بعدي ثمرات جنة بعدي ثمرات جاية بشهادة قولي فأخرجنا به من كل الثمرات جاي وقولي فأخرجنا به ثمرات كجوم مس كسني دبين ككناتي غاري لتني كذي غمباس سني غاري من الثمرات من الثمرات جنسي ثمرات الراجنة جنسي ثمرات الرا جنسي ثمرات الراجنة جنسي ثمرات الرا تقومني زايدة قوني جناني فأخرجنا به ثمرات كجوسا نقوم أتتيسا الثمرات خباسي سنيج ثمرات خباسي سن تقو جنسي ثمرات الرا خباسي سن تقاو تبيديا قوني جي من كل الثمرات تجنت سنقونا يا غري ثمرات الرا سدين ها مالك ديرو مالك ديرو رزقا لكم سنسون دليلا نرجم من سن في سيني سن في سنسون مرة فوق بدياي هاي جرحنا ماله أما بياني تنمان تمال بيزدني وانتم ما بيزدني ما نجيب اسم خاناتو وفيمر أكسر رزقا لكم وسمعنا جت بريسن فرات الإسلام رزقا لكم وقوتي روب حروب عند خيسا قبطن قبطن رزقا لكم رزقا لكم من الله بيتشاني بمان أتنو كسر رزقا لكم. Hasan Oromoon tanolaan jette rizqan lakum jennaan isin nyaachisuudhaaf jecha yaa'i isin nyaachisuudhaaf jecha ittiin isin nyaachisuudhaaf jecha kan baase yaa'i. Haa yoo yuxiimu walaa yuxaamu jenna. Akkasii fi nyaatu isin nyaachisuudhaaf jecha samaraatiin yeroo samaraatiin goone akkasii dubbiin kakkanaati yaa'i. Bareeda. فلا تجعلوا فلا تجعلوا جناني عايبات تبرين مبكات كجران تيتين فلا تجعلوا إسنين قرنا لله الله فين قرنا دوبا أندادا دادا جيشون جمون الدين جيشون الدين جمون الدين ندي جيشون الشبه فيه والمثل جنة فكاتا وان الله فين قرنا الدين فكاتا وان الله فين قرنا fakkaatawwan Allaaf hin goninaa ittiin fakkaatawwan Allaaf hin goninaa yeroo isuma irratti haxxafame ittiin ucbuduu rabbakum isin garte achirra dhaqaa jira ucbuduu rabbakum jennaan gabbaraa falaa tajcaluu lillaahi ittiin Allaaf hin goninaa yaa'ee andaadan jechuudha duuba ashbaa fi amsaala jennuun isaanii yemmuun ittiin almislu washibu ka jennu san fakkaatawwan Allaaf hin goninaa yaa'ee شريكا يجو ساتي وأنتم تعلمون وأنتم تعلمون على سنو بيتني ياي سراد بيتني آية بلا تجعلوا فايل حنا على سنو بيتني جناني على سنو بيتني لا شريك له ولا بيتني جناني لا شريك له ولا بيتني على إسي ورقرتي آلو للمراتاتنيني إسيتنا على بيتني أما أنتو رجتشو امبيخني اللي جنة دبرسيني هاي امبيخني لا شعرونا جنتي وما شعرونا جنة ترى لما ولكن لا يعلمون اللي جنة كاسي دبرسيني دبي هاي فكيف فإن قيل كيف وصفهم بالعلم وقد نعتهم بخلاف ذلك حيث قال ولكن لا يعلمون ولكن لا يشعر وما كانوا مهتدين صم بكم عام. فيقال إن المراد أن جهلهم وعدم شعورهم يتناول هذا هاي كونهم يعلمون آية اسمع كونهم يعلمون أنه المنعم لكن لا يعلمون كونه يعلمون أنه المنعم دون غيره من الأنداد فإنهم كانوا يعلمون هذا ولا ينكرونه. وقد يقال المراد تكاو كيفية لما نتأمرون جدني خلاف هاي المراد أنتم تعلمون وحدانيته بالقوة والإمكان لو تدبرتم ونظرتم لمن كان جنة دبين أمتي كسرني دبيني يا بريد ها أتلاقيتنا إبرة وأنت غير أنا كتي شوشة هذه ها بريد ها هاي وإن كنتم أكسر يجو كوني مال يجو أكنا يجو akkuma ummanni qaamni amane kun jara kanaa walitti uuman tokko moo tokkoo miti biyyini tokkuma moo tokkoo miti sabnini tokkuma tokkoo miti uuman tokko moo tokkoo miti gadi laalin malee oduu gad laaltanii ni beektin jechuudha kun ammoo gadi laalinsaan kana malee gadi laalinsaan malee hin beektanii jechuudha takkaa hoo aaya وأنتم تعلمون أنه الخالق أنه المدبر أنه يجوا لقامان تنيجوا المدبر أنه المؤمن خان إفاد بيسان أمن تنقى عن القرآن هدو خانني بيتني تانان بيتني جرانني أكسي الديمة واسمع فقولي تعلمون للدلالة على عدم اختصاص ما هم عليه من العلم غد بنوع واحد من الأنواع الموجبة للتوحيد غدا خانن بيتني لا شريك له نجوف لا بكتنك أبيتي بكتنا بريتي ها يعلمون الظاهر من الحياة الدنيا من خان نبي خان هاي من خلق سيقولون الله ما يدبر الأمر أو يجير ولا يجارون فسيقولون الله أكجني تاسين غير غاندي غوتي. وإن كنتم وإن كنتم إسيوتاتا في ريب شكي خيزتي وتاتا جنان شكي خيزتي وتاتا ياي شكي خيزتي وتاتا جنان شكي خيزتي وتاتا ياي شكي خيزتي وتاتا جنان شكي خيزتي وتاتا ياي هايا لالي وانت كنسينا لالي يا أيها الناس يوجي هاي تكنات مكة تبوتي يا ور مكة جيتشو ور دوري بر دوري ساي عالمنا مكة يا أيها الذين آمنوا وجو ور مغرتي أمانت المدينة باناجا يا ور وانت كرام بيخندو مالف إني قولي مالكنا سكرا غنامي قام خان أباتو تاود أبي مالي أبا أكان غافة غرتني قام أمانسان كوبوسان مدينة بك وسنتين بك أمانو نمان قبطو ده هم يوم القيامة تيو هاي استغراق خان أرجانيسا سواء كان كاريني جاب كان كاريني بك نولسة رب كمالي بقول لأن هي شرك جهة أخفى من دليل النقل على صفات سوداء في ظلمة الليل جنة أو متكرر جيسة ولو لم تخاجئت يقول لك تتكرر جيسة كاسين بينك كناتي وإن كنتم كسني دوبا داري وإن كنتم جنان سيوتاتا جنان سيوتاتا ياي في ريب شكي خيسة سيون بتاتا أما الآن كافر شكي خيسة تو إفهم إفهمت محقق ومحققين مالف إني تنام في در إني شرطيان هاي كلام سين كيسة جبتو سن كيسة ونسو شكي لجاني هاي أكامي في در خانانا مغمى سجد بري حالهم أرئبي خبر هني بكا جبدو برسين جمع سكي كتا برسابر عمي مالبونا خالي يون تناسي خاصة تناسي بريتي غاري إن شاء الله خانكي من قولا شاكين توني ونما شاكان تاكن جرتو العالم في كون في نفس الأمر في كون من رب العالمين جنة عصوني من دون ونتو وان شاكا ويتاتي انتان وان شاكا وان انتيني بججا هاي وهما إن شاكين تانا أكوان شاكين كيستي جرتو قداني قلتي هاي سطرة كراتي سني ولسينغل دوانا كران كراتي أربيا كجيت ولا كرا هاي أكرا هم بكبابوبا إيه بابا وإن كنتم سيو بكسري بي إني رتنا كاجاتي وإن كنتم سيو تاتا في ريب شكي خيستي يوتاتا شكي خلي يونتن هددت انجرا مالين قول تقلبا في اضطراب شيء تنجي هاي بشكوك انجري هاي كان جئت انجرا سندوب شكي خيستي يون في تاتا هاي مما نزلنا وان نتبوبن الراجنان وان نتبوبن الراشكي خيستي يوتاتا وما نتبوبن الراجنان وان نتبوبن الراجتين شكي خيستي سيوتاتا ياي فأتوا شكي خيستي يوتاتا جتو وان نتبوبن الراجنان على عبدنا قبرتش خينيرتي وان نتبوبن الراجنان وان قبرتش خينيرتي بوبن الراجنان وان قبرتش خينيرتي بوبن الراجنان شكي خيستي يوتاتا وان قبرتش خينيرتي بوبن الراجنان قرآن خنبان قبرتش نبي محمد خنبانا والعبد مأخوذ من التعبد جاء تعبدي ما غاية الخضوع والتذلل جنيها سنة أكخنيت آية وان نتي قبرتش خينيرتي بوبن الراشكي خيستي يوتاتا آية فأتوا إسن كوتا دوبياي بسورة جتشورة جيا بدليل قوله تعالى وقال الذين كفروا جاء لولا أنزل عليه القرآن جملة واحدة فأتوا إسن كوتا جنة سنبودن التلفايا بيا يدو تسرة رابطو ديما. فأتوا إسن كوتا جناني دور جواب كان بتدايتين كلام كان باسغاي كوتا دوبا بسورة سورة دكان كوتا جنان سورة دكان كوتا من مثله سورة سنت من مثله جناني آية سورة كان جناني تكانات جناني آية بسورة مثله جتشو جرى جاني هاي من مثله خنا ملت أدلة براجر من مثله جتون مثله جتون سورة أكنات خوتا بسورة من مثله جتون بسورة مثله هاي سورة أكنات خوتا خاكا منزلي خنا جتون مما نزلنا جميع خاكا منزلي خنا تبوفني خنا خاكنات خوتا جتون خاكا ما نزلنا خنا كادوبا ما نزلنا خنان كوتاي خكناتين كوتا خكناتين كوتاي خكناتين كوتا خكناتين كوتاي خكناتين كوتا خكناتين كوتاي آتبرا خيزتي بسورة مثل تجتو جلالا والفسرامي هاي سورة غرت مثلي خنا راتاتي أسنتين تا صفة قولي هاي تكاو يجو حال مثلي خنا راتاتين وسنتين سورم أكا منزلي خناتين خوتا آجتشو لدو سورم أكا خوتا ها فاتين جواب شرطيتين ها يمالي جتشو لا طلب وان تيفي أجج وان تيفي ها يسني في ربطيها اسمية تلبية جنة هاتو ويقفوا ليدن داني على بخانات إجازتي هاي فاتو بسورة مثلي سورة يونس إذا أكاسي بأجل سورة كاجو جيرا أكاسي بسورة مثلي تجيرا أكاسي تنجتشو قطايا سورة كغرت منزلي قناتين أكما نزلنا قنات قطايا حكسا خنا غرد حكسا خنا قطا جتشو أكا منزلي خنا غرد أك إسا خنات كوتا جدي هاي فاتو هاي بسورة مثلي جانهم جرا هاي يقول أن اجتمعت الإنس والجن على يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ترى جنجر هاي أكاس إسرائيل داري أخون أمو جتشولا بسورة مثلي بعشر سور أنتي القرآن قد خنت أنتي هاي ونتماتي خنت أنتي هاي خنان تعجيز يقول إمس هاي خنان ويدفو دمني بسورة ندمني بسورة مثلين أمس هاي يبو دخنا بتلعبت كسيد بينك كنادي إن أعطينا خنان فجأتي أبو جهل خن أكمجر تخف لي على اللي تخف لي سمال ما سافان عربات بلي سجل تاكل وقت الوبجي هاي ردندا شلميت خالي نتهن خناتو بال وان نمچي غرتني اوممان امس لتارتكم ممارسا غدان بيرا غاو اسونتاي ديمه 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 غر اجازه دفجني برچي في قران كجبن هاي قران بيرا اسن دفنه جاني با خانو معجزه بودا غد اخني في خالي سبحانه وتعالى هاي معجزه وان كون اللي رسما جيرو انكم صدرك اولانا رت جيري جا اجر اكسني دور خوتامي خوتامي رفاني تاكومامي بوسا يو نبي محمد البرام بوفني حاجتان تات بفكاسيتين كما قايس بليست يوتاد مي خوتا هاي كخان بريد وادعوا واحد دونها في تنفت هي كاسات وجين والقرسيسي في تأدي واي وني خنان ثلاثة كسياسة نزلنا نزل في أنزل مالي جئتين سيخاس هاي بوغري والذي أنزل جامر بوغري نزل جامر هاي يوم مالي جناتي سيخاه نجد أكي انت سيخاسو إني سلان أنزل بكتك جنة إني سلان نزل صوت بوسودا هاي كنت أفتنو قرآن مخنجرة دبتما ها صوت أنيفي بكتك تبون كوني. Akkamitti walii galuu dandayaa kan jiru kanarratti waan biraan arganne haaya dasuuqii jedhan san garte haashiyaa gartee Muqnii kana isan argadhe duuba qaala dasuuqi في الجمع بين الآيات القرآنية هو جباتي كم نمان أنا بقى نسبي ديبا المتعارضة عني بها أنس جباب ستين بركة إني ننتل شيء في برمز هذا وحنا بريتي هذا وقتم ديبنا أعني بها قوله تعالى نزل الكتاب الآية وقوله إنا أنزلناه في ليلة القدر وقوله تعالى شهر رمضان الذي أنزل فيه القرآن وما أشبههم واني خنا فكات بلافمتي وما أشبه من الآيات القرآنية أن محل كون نزل المضعف هاي مفيدا للتدريج بكا إني سوتا سوتا خينو أبونا متبا بكا تنا بريتشت مسيري بكا إني اتخينو ما لم تقم قرينة على خلافه هاي هبوخة كجملة واحدة في قوله تعالى لولا نزل عليه القرآن جملة واحدة. أما لا نزل سلام مالكن سلام مالكن سوتا سوتا غنا أما جملة واحدة خنات سوتا سوتا الأورجي غرتي هاي أما سو وكونها آية واحدة في قوله تعالى قال وقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها وذلك إشارة إلى قوله تعالى وإذا رأيت الذين يخوضون في آياتنا هاي دوبا الآية وهي آية واحدة قال وأنزل أمهم غير مفيد للتدريج هذا وجه الجمع فليحرر. خرخانين في تقدر خر إجازة خنانس قا قوتو قرآنتين أرجمي لك بأشر سورين أرجمي لك سورة كان أرجمي جتوس في تقدر في تقدر تفهم ولي قلتين جرها وادعوا يا مدى جنات يا مدى يا مدى يا مدى جنات يا مدى يا مدى شهداءكم جنان ياي معبود وانكسن جنات يا مدى ياي معبود وانكسن جنات يا مدى ياي كسني دوبا جياي من دون الله هاي معبود وانكسن جنات يا مداي معبود وانكسن جنات يا مداي جم شهيدين قولي هاي تكاو ورين سنبيرا جروت فصحاء غرغدا جرويا بلغا ادو جرو سني دوبم اكل سنه تجچو يوتي ادادا جرا دوبم هاي اوغي جنات واتو جراي آية إنسان سن اللي جنة يا مدايا تكاو معبود وانكسن جنة يا مدايا مالي بيت معبود وانكناتو رجل نوبانيتي أشتي فرماتا نوبول أني ما كنت لي نسينني جاني وانا كنا وفني بره يا مدامي جرس يا ما إنافني سين أنا مال نمت كل درين تنا مرد خان هاي عربية بينيا تانا نبينا تانا يوم تكاي بركة هاي لوفاس فوتا هاي من دون الله من دون الله الله ست قيامة سنتين الله ست قيامة سن الله ست قيامة سن دوبم الله ست قيامة سن دوبم الله ست خنجبر سن دوبم الله ست قيامة سن دوبم يا مدام يا مدام يا مدام دون أن تنجت أدنى مكان النشيء جاجر آيه يا مدايتين الله ستي لا تقتل المؤمنون الكافرون أولياء من دون المؤمنين جامع تتلم. Akkasii mee hammadhaa jetteen mee hammadhaa yaay Allah asitti hangabbartan sanii kayyaammatan sanii duuba gaay akkanaa jettanii kayyaammatan sanii yaay akkuma nuti Allah yaammannu kanarra waan san yaammatanii jedhu kun mee hammadhaa jenna mee hammadhaa yaay akka addu'aa ul ibaadaa jennan hayyee Allah asitti kan gabbartan san mee hammadhaa jetteeni takkaa'uu ragoolee keessan jennaan takkaa'uu bosaasin bira jiru jechuudha. Yaammadhaa min duunillaahi Allah asitti duuba yaammadhaa ittiin anuman dubbisinaan keessaa haafuu yaayi anka yaammadhaa isiniin ji'u kana yaayi. Oguu garii rabbi hanan yaammatu je an keessaa hafuu qabu. Haaya min duunii kana ta'a min duunii qayyadaa jirra. Haaya min duunillaahi wadu'utti ana ragaa duuba. هاي الله ست خيام تنسن كبر تنسن الله تنكر هاي الله سيسن يا مدامي إن كنتم صادقين كنتم سيوتا تياي صادقين دوغا دبتيوتا كان دوغا دبتيوتا تياي كان دوغا دبتيوتا تني الصدق خلاف الكذب جنة وهو مطابقة الخبر للواقع يعني هاي تكاوى مطابقة الخبر قال فإذا جاءك المنافقون قالوا نشهد إنك رسول الله ونشهد إن المنافقين لكاذبون هاي مطابقة الخبر قابس للاعتقاد كلامي أكيد جتني في أكفان جتني أبو الفارس خجبة مخجبة هاي تكاو بكتك أكيد خلق أكيد مقالة لايتيا إن أيديك أكيد أرادين جلتي أرادين جلتي جيتنا أرادين جلتي برقراوة جلتي بكم برموت بباني ولا يا وداجة خون درسني روا boru imaammata bakka jiru hogguu arge isa san faa barbaade gaaf tokko nintuma jee haya qawlahumaa jedhe takkaa walil waaqii fi walil itiqaadi walumarrattu ay ala khilaaf alma'ruufi fi المعاني keessatti akkas. فإن لم تفعلوا إن كنتم صادقين إن كانوا دبت يوتا تندبين تكناتي آية فإن لم تفعلوا جاري لدبين كناتي فإن لم تفعلوا فإن لم تفعلوا ولما ورسين ورجزميلا هاي أكم ونبرزو كناها خطي آن خأسان خنا خنينيتما هاي خونغا هاي خون تكتما دوامي تكتما دوا هاي فتكون نارا تكبودر نجرا اسم خنا وجيد أن في الشرطي ولا تابع قاعدة أبو تا أبو نبيس اسمه والماني نسين واني ما تعزز والماني جيل وانو أما سدوبان جيل ها سفيه فإن لم تفعلوا فإن لم تفعلوا إذا دلقوا جناني إذا دلقوا جناني آي لما ربنا بيوجد من جنة وقلب جنة إذا دلقوا جناني إرام من در دبر كيستين يو دلقوا باتني قدلقون دندين يوتا تندوبم ولم تفعلوا دلقون تيسن دوبا دلقون تيسيا إن دلقن جنة فولدر اللين دلقن فولدر اللين جنة دلقون دنديسيا هاي فولدر اللين دلقون دنديساني مره أكخانا هاي ولم تفعلون بودا قول جملة اعتدادية قول كسيمره بلا شرطي خم دراساني لما وجين قراتا جوامني إني قاتو كجمالي لم إسلامون سنسو جوامني خمساتو تامره أبو دوبة ثاني كانوا توام كنوبو فتمالي أتقوا النار أتقوا النار أي جملة تنترادي ولنيني أي وان استقبال دي سينغاي فاتقوا النار بدي صدادات بدي صدادات التي بدي صدادات دوبا مالين صدادات يجوان دركم زنبتي دلبودا أمانوا وانا أمانوا نتدركم توانا منتو اتامنوا وجب سنين أما اللي وربني بانا مدور قرادي ورقمو ياي أكاسي دبين ككناتي ياي التي بدي سنوتيني جوهرون. حار محرق يعني سوا وانا كان جدي كاسي دبين كاناتي غند كمسي سمالي غند جيروسا غند خينيا سكمسا جيبر فرا آي غند منتي كهرا كهرا غند مساني وجيني خينيس جيبر هايا أبي أساني استنالالانيتما نبي خنيني إتي أقرران دوبا دبي ترجعز إبدا سودا التي إبدا سلويا وقودها واو نسبتين وقودها جتاي واو رفت الليل فجاني وقودها جتون قبسيسني سيدا جتغافر رفا مصدر ما قبسيسني سيدا جتاني غاب واو نسبتين أكودو بتهوري في سهوري جنة واجدو جرام سلانغام كما وقودها جنة قرآن سيدا الناس لقولي قبرمتين لقولي قبرمت ياي لقولي موتمتين لقولي موتمت ياي لقولي موتمتين لقولي موتمت ياي إلمنا ما جتشو خن قبري في دوبم مزدوبة جتشو لقولي قرتي موتمتم كاسي يسنا متدوبم بنت كاسي جتشو لاي قال لما إنكم وما تعبدون من دون الله حسب جهنم جاء إلا الذين سبقت إن لسنا زنهم لسنتاتو كسنتاتو مليكن يشور أوليون ربي دبابولة مليو دغرت لغانين ليساني ونوكم علي النبي تعلم المعارف دتو بسنتاتي أكاسي أكشي أقو بسنتاتي دبين يشورا ملكون اللي نكسي مير وري قرتي سلان إلا الذين سبقت من الحسنى سن آية أولئك أنا مبعدون جه يسمعون حسيسها جن أكاسي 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 دبي أكاس قوتي دو أكاس قوتي دو خنا قوتي دو هاي مال جدين ولا وقود بالفتح الحطب جاء آه وبالضم مو توقيد المصدر أبسيسا وقد جاء جئت في الفتح جاء والمراد بالهجارة الأصنام التي كانوا يعبدونها سنة لأنهم قارنوا أنفسهم بها في الدنيا كيست فجعلته وقودا للنار مع مسان وجه وقيل المراد بها حجارة الكبريت جاء كبريت حجارة الكبريت كبريت الرسول شنكرهما كبريت جنوات شو تكساها متى هنرتي مخطط سقاني تقولني ذا يا أكتب دوين لو تبري بدأ بانغر يا أتينا بدي رقم سيفر تكانغر وقالا بتبي غار كحالة بريدة أصلين أجاج أجر أجاد ده خمي برونزو كساني دبيني أعدت إسين سنتاني قربي بمتين إسين سنتاني قربي بمتين إسين سنتاني قربي بمتين للكافرين إسين سنتاني قربي بمتين دوبا للكافرين كافرتو تبقى قربي بمتين كافرتو تبقى قربي بمتين أكسن كافرتو تبقى قربي بمتين وإذا للكافرين كان قربي بمتين أتم بلا أتفين جاء وصلاتم بعد سلان عن جاء كاسيد بينغا كان بيغاني قلبي فمتي كافر توتبياي قال وليس بسلاتم بعد سلان التي سلام هاي أتم بلا أتفين وعدت للكافرين هاي أتم بلا أتفين أنا قبريت هاي سينسوني غاني قلبي فمتي كافر توتبياي كافرتو دجانا من سنة خان قربي فمتي إساني قربي فمتي سجود آية جاريدة آية قل فأتوا بكتاب من عند الله وأهدى منهما أتبع إن كنتم صادقين قل إن جمعت الإنس والجن ولا يأتون بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفترات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. وما كان هذا القرآن أن يبتلى من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفصيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افترى قل فأتوه بسورة مثله يونس هاي ودوا من استطعتم من دون الله أتت من استطعتم جاك أما كان شهداء ودوا من استطعتم من دون الله إن كنتم صادقين بنت القناة يا بريدة داريدة وبشر وبشر قمتشي سيدوبا الذين آمنوا إن قمتشي سجلت نبي محمد جرياي تاكا نما قمتشي سنرا قرتني تلوتين خام قمتشي سنرا تلوتوبا قمتشي سي قمتشي سي قمتشي سي قمتشي سنكمان ودو قمتشي سن حاجة عندكم لغينيت هاي مأخوذ من البشر هذا يعني الإخبار بما يظهر أثره بما يظهر أثره على البشر حاجة أنت هاي إن ما نحن نقول كما دبر فول مكان كيسه هي كذا هي كذا هي كذا يقول يفهم والقلب كذا ها هاي الوجه هذا نسانتا أكسن ما جرادي سخيستي كوني ده بشر مشائنا إلى المساجد في الظلام جدا ها يقول خدم مجيس يجولا هدو جتون كن حديثني كنو ضعيفة سجول لبرت ضعيفة خبرات الأمن بشروا ولا تنفروا سيجران كساني دبيني سرت يا تمام يوجاي أما قدرة ما تجرا جرا ما أبي تشوفه فتكون نار الدرجة فتكون نار الدرجة وبشرين تشرقتاي أكمل يوم تنا بربانة إذا جسنا تو كونغ بيت هاي أشرق أكيد هاي كاسدوبا وبشر دوبا أتجمع يا محمد الذين آمنوا ورين آمنوا قمتشي سدوبا وعملوا الصالحات ورين آمنوا ندوبا غروان جركة قمتشي زياي ورين آمنوا غروان جركة قمتشي زياي ورين آمنوا غروان جركة قمتشي زياي جنة خط أرجة إيمان بي آمنوا دي متى أبيتا وسنتين دا يو يروم كإسافو بتاعته هجي سجتاتو دامير ها nama takkaan salaatiin takkaan somanii takkaan maarii yoon ta'e akkasitti jannata akkanaa badhaafamee naa himaa jee gaafata deebiilee lamma tokko akkasanii dubbiin akkasii sun yerootu isaan badhatin isa yaada san malee hin badhanneef maan jedhan hin salaanne kunis waan deemee idduma kanatti kutee malee anna lahum bi'anna lahum jennaan isaaniin jiraadhan gammachiisiyaayi إسانين جرا جنان جمتشيزياي جنات ما تو إسان جرا دوبم جنات جچور الدوياي تجري تنيات ياي من تحتها الأنهار من تحتها جلاي سيدي تنيات جنان جلاي سيدي تنيات جلاي سيدي تنيات جلاي سيدي تنيات يا وهو اسم لدار الثواب كلها جنات ومشتملت على جنات كثيرة جلسة خرامتي هاي بساتين جانكا بساتين خران جان إدو جان كان مالي فيه جنة جان جنة هاني سترافة دنيتنا تواني سجلا هنا سترة كاسيد بنجي شورة لأنها تدن ما فيها جاجرة إدوان يشورة دوبا بآيه إدواني دويساني جرارا لما تشيسي تجري تنياتو من تحتها جناني جلق اللواني سيئتين جل مكري سيئتين تنياتو ياي ورقري كنج وانتم ما كان نما جاي ومال جانبا وانتم ما كان نما جاي جرا إدو قاعدة جلو ما ياون ما مجاو أخذنا تنو وقوا مصنوع باسني جل من ما ياو هاي وانتي نما وانتي قدروا تنما هاجن سيسي ونجيرو اسمانو أجار مساني نيسا جلا سيتي خانياوي جلا سيتي دوبا جچون تنياتو تنياتو هاي مني خنا قمنا سنجرا بكبيرا. Taataa kamaju jalarraa isin nyaati jalas ni yaati maaltu yaati? Al-anhaaru. Laggeen hedduun tani yaatu duuba jammunaariin goote laggeen hedduun tani yaatu yaayi laggeen hedduun tani yaatu yaayi. Laga jechuun wal majra alwaasi'u fooqa aljadwali wa duuna albahri yaa akka kan lagaa yaa'a guja layni ifumaaf yaamu bishaantu keessa yaasa. والمراد الماء الذي يجري فيها وأسند الجري إليها مجازا والجاري حقيقة هو الماء ما إبتشلي نتبوا أمتو ندا وان دبنو جرا وي بشابتشاو ها خدنا هنبانا واسأل القرية أكجانا أهل القرية أكجنوسا هاي أكخانا دوبا مالتو الأنهار لقين الدون كيات أنهار الدون كيات هاي بشان كل الرئيس هدو الأجنة دايما الرئيسو هدو الأجنة آنن الرئيسو هدو الأجنة من خمر لذة للشاربين الرأو هدو الأجنة أنهار قندان دي أفرون أكلف قرآني أجمالي ويتدد ديسا سورة الذين كفروا خيستوان كان هاسو دون دد من اللي نجاجي إتليسي وكتا هايا كلما رزقوا اتر يونتنا دبرتنا تكدب سيد دبرتنا هايا متضمن الاستغراق الظرفي متضمن بمعنى شرط جان كلما يلفتوا كلما رزق تاروما هايا كنمن شوفا كيستو اتر تاروما كنمن شوفاه جناني تاروما كنمن شفاه جناني تارما خنمن شفا خيستو جناني تارما خنمن شفاه جناني منها سيرا دوبا خنمن شفا خيستو دوبا من ثمرات مردنا ولهنا من ثمرة جناني ثمر الراياي ثمر الراي جناني جنسي ثمر الراياي تاكاو سمر مرة سمر سمر ماو يزايد جنة مدن دنيا مالكي قال خنفان نماو هنفي درنجر هاي يسير جراسة نجرو غرا وركوفتي في أخفشي جرخ السيام هاي قرآن خنا وسدل الفتن سفي دنجج جرج الجواب وانتن من سمراتي سمر الراجن جنسي سمر الرا تاكاو نياترا تارو مخنا من شوف خيستو يا رزقا نياتا توكو جنان رزقي تاكا مرزوقا توكو اتين نياتا توكو دوبا نياتا توكو نياتا توكو نياتا توكو ياي مفهوم إنساني لرزقون مجا ومزر مؤكد جا رزق رزقاني غا رزقاني نا فلما رزقو دورة جنان رزقاني مزر مؤكد تاكاو مو رزقا jechuudha mafuula isaanii rizquu sanii nyaata tokko ittiin nyaata tokko yaa'ee taruma kennaman cufa keessattuu yaa'ee takkaa'u rizqan jechuudha nyaachisuudhaaf jecha yoo jennes ni ta'a nyaachisuudhaaf jennaan isaan kana nyaachisuudhaaf jecha jennaan tun takkanaati jee himaa jira akkasan haa قالوا دون جلي هذا إني قنيت إني قني إني قني إني قني إني قني الذي رزقنا أي إني قني إني قني إني قني إني قنيت رزقين كوياي هذا إني قنيت رزقين كوياي الذي نسنو دوبا الذي سسني دوبا هذا إني قني الذي إسسني رزقنا خاني دوبا خنم نزانيتي تكاو نوتي خاني نياتي بام نزانياي نوتي خاني نياتي بام نزانيتي تكاو خاني خنم نزانياي من قبل أمان درتي أمان درتي أمان درتي أمان درتي أمان درتي أمان درتي هيرو أمان درتي يوم ما تاكا الدنيا قيست دوبا تاكاو أمان درانكم معلومة جنة مخيست حاج درتي إهاتي جرامي خصوصا كلا لما إسا خطي جرامي. Eeyyee akkana goona akka addunyaa keessattuu goona. Maaliif dubbiin kun akkatti dhufe jennaan loonii kana wal fakkaata jedhani bifaanii wal fakkaata jedhani. Bifaanii wal fakkaata xaamiin garuu waluma dhabayaayee. Wa'otoo. وأتوا Jeeba Khaalidni nuu fide. Maaliif dhiiroo akkana jedhan jennaan maaliif akkana jedhan wanni akkana jedhaniif jennaan fi quwwati taaliile goona banni dhufamanii ittiin banni kennamanii ittiin banni dhufamanii yaayin به isa kanaan banni dhufamanii duuba barisa kanaan ni dhufanii duuba barisa kanaan ni dhufaman duuba isa kam duuba yaayin allazii saniin duuba kaawuu riskii saniin duuba marzuuqaa saniin ni dhufamanii bari yaayin banni متشابه dhufamanii bara mutashaabihan متشابها wal faffakkaata lateen jennaan wal fakkaataa lateen dhufamayya maal keessatti jennaan loonii keessatti maal keessatti jennaan loonii keessatti wal fakkaataa lateeni dhufamanii bartanaafi jechuu haza allazii ruziqnaa min qablu wanni afaanii baate waan kanaafi haruu immoo adda addaa sila adda addaa bifa wal dhufe malee ولهم bargaa balaaqan isaa maal jetti jedha balaaqan isaa maal jetti jedha gaariidha dhiiroo hogguu katti silaan jannata akkanaa kana rabbi namaa kenne dhiiroo osuma du'uu baatanii akkanaa miti silaa jennaniin way dhuma hin dhumu ni'imaan itti fufaa mire haaya kana waan ta'eef odu umruma kana otu itti gallakkisee hoo ka gizee takka hifadheef inni dadhabeen hin jirtu jedhan isa wama ajaa'ibaa jira jedhan haaya fi bokkaatiisni jira meeshaan lamaan ilmaa akka wanni qabutti walumaa barbaade jedhan isa dhedheerata cuftiin walitti haaya waan ajaa'iba rabbi sababa isaan haaya abaa kanaan wanni salaata jedhamu hin jiru azaan wanni irraa sakaas eejjata to'atu gaafate. Nin du'e je hogguudu aboo ta'abuma jaartii tana jalaa is rabbi na baase qaraatillee na haftu qaraatillee dhiise azaanuma maandira nama ciccitaan kana ji wayyuu ta'abuma jalaa oo baye tilii jalaa is baye baga rabbi wanni na godha akkamii ta'ammaan dura naa dhiiftanii annasii dhiifnaan jecha galaanuma qarari eegalaan akkasi jannatu na qaji edaaninni manaa mani malee zaahiraan asuma ciise mana jiraaba sheesuma jedhee kana azaanni gadhiifame asumiitiya rincaqate sadhiyo jannata keessa edaan adda wanni takkan jirtu jenna malee qanani'uu malee wanni biraan jirtu nyaatumaa fi dhuguu fi waan farjii malee homaan jiran edaan fayyaa nagaa jedhan malee edaan azaanni as keessa sunuma jiraa jechuudha. Caqase malee oduma caqase booda hirribni qurraa qaliif jee iqaamumaa dhageeyye. Kajannataa kanan dhaqan jee bar sinan hafeenni. Iqaamaa dhagee iqaamaa dhagoo kana abu edaanuma salaatan fakkaatti jee ol jee goggoon ol jee kunoo goojjumati goojjumati caqase jiru. Bari jee bar sinan gammadee bar gammadee bar sinan haya waan jee. ولهم Dubbiin kana waan kana qalbii nama qaqqabu kana garte ni'ima akkanarraa nama heewasa jedhamee gaa haaya duuba oduu kana taate hajaan kana wanni takka walummaas ta'uu naa mire wanni takka illee nomaan jiranii mire wala ja'a jiranii haaya beelaniitu isaaniif jira jechuudha ta akkam مطهرة mutahharatun jennaani qulqulleeffamtuutanii taateetteeni qulqulleeffamtuutanii taateetteeni qulqulleeffamtuutanii taatee qulqulleeffamtuu kani taateetteeni qulqulleeffamtuu kani taatee qulqulleeffamtuu kani taateetteeni qulqulleeffamtuu kani taatee hayyee yoo hura'in taates yoo taan taate tolchanii fidani tolchanii kaawyaa kaanii fidan jedhani uumaa biraa godhanii hayyee qulqulleeffamtuu tani taateetteeni wasaqni akka addunyaa keessatti jiru hin jiru jetteeni fincaanis hin jiru jetteeni. Maziinis hin jiru jetteeni uumamani jiinis hin jiru yaayi keejiinis hin jiru nifaasinis hin jiru akhlaaqni hamaanis hin jiru waldhabeenis hin jiru jibbansis hin jiru jaalaltii waan bira fakkaate duuba yaayi akka kana wahum ammas isaan sun jetteen isaan sun yaayi فيها isii keessatti jannaatii saniin keessatti duuba خالدون خالدون أبتهود دوبا الخلود البقاء دم الذي لا ينقطع جاجرا أبتهون جتشون ندوما ورجوغا ورجننين ندوم تيجو بدين ندوم تيجو وليفتين يعني رمت أمنتا وليفتين خانة جتشولا فرقة ونيتو سلاوان كان هفر سجاني هاي إلا ما شاء الله سنرتقا هاي شبهات قبتني ديما نانزلنا إليك ذكر لتبين للناس bareechineetuma haatonni biraatis jiraanire bareechineeti jechuun haasofne duuba kanaafu zalaalam zalaalam wahum fiihaa khaaliduun haala isa jannaatii sanin keessatti abattaniin jechuudha yeruma cufa duuba yeruma cufa jechuudha wannummaan takka jannanni akkanaati yoo carraaqattan carraaqadhaa jaa jira yaa ahlannaari laa mawta khuluudun laa mawta jedhani haala jannaa kanaaf jechuu khuluudun laamuuta jechuudhaan bifa sanii duuti numa qalamtii jenne eessa qalamtii jedhan warra jannataa warra ibiddaa jidduutti siraatii irratti qalamtii jedhan eenyu qala jedhan waa nuti hin beekne jenne haa yaquun ilmaa Yahyaa santu qabama Nabi Muhammad bira dhaabbatee waa mijjeessaaf jee ayyaana gaa keessaa waan gartee odeesse haaya maashinuma firaatu dhufee qalaa fakkaatu akka kanumatti illee akka qalamtii yoo godhanii danda'an rabbiin faani maaltu nama cinqaawa.